سنڌي سبق پڙهو. بسم الله الرحمٰن الرحيم سنڌي سبق پڙهڻ. اچو ته سنڌي سبق پڙهون. سبق پهريون، گيت ڌڻيء جا گڏجي ڳايون. اکرن جا نالا، ت نون، ه نون. آواز، ت ه. هجي ڪرڻ، ت نون زبر ت، ه نون زير ه. لفظ، ت ه. اکرن جا نالا، ميم، الف، لام، ڪاف. آواز، ما، ل، ڪ. هجي ڪرڻ، ميم الف ما، لام زير ل، ڪاف زبر ڪ. لفظ، مالڪ. اکرن جا نالا، کي، ي. آواز، کي. هجي ڪرڻ، کي، ي، کي. لفظ، کي. اکرن جا نالا، سي، ڀي. آواز، س، ڀ. سين زبر س، ڀي پيش ڀ. لفظ، سڀ. اکرن جا نالا، سي، الف، ر، الف، ه، ي، واو، نون. آواز، سا، را، ه، يون. هجي ڪرڻ، سين الف سا، ر الف را، ه زير ه، ي، واو، نون پيشا يون. لفظ، ساراهيون. جملو، تنهن مالڪ کي سڀ ساراهيون. اهو هو اڄ جو وڊيو. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا. يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا. سنڌي سبق پڙهو.